شنما كي داغدار جناب محمد رسول الله يا يوس نبي سيدنات برنس مد جسم چنيا دنيا اسمت حق روزنو كاين باني دل دريو يل يا جس عالمين نون سردار جناب محمد رسول الله صلى الله عليه وسلم ابس حسان بن ثابت اسناد برن فتوس بني رداي مبارك تاجدار پتر تراون دبنوسس اے حسان بمین ردائی مبارک اس پر کرمین ترین تلا پنن دل ترایو یل بیمارو تلا پنن دل ترایو یل حاجت مندو تلا پنن دل ترایو یل دلدو بسلو لچانی چس بیمار والو ایتا دیدار دیتا دیدار دیدار دیتا دیدار والو ایتا دیدار دیتا دیدار حسد گامد زمیان زیگی پر حسد گامد زمیان زیگی پر گام هزار و چونی امار والا ایتا دیدن بڑی بڑی گام هزار و چونی امار والا ایتا دیدن دیدار والا لچانی جسم بیمار ایتا صبر و تاب کوتاه کرن پیام یا رسول الله یا رسول الله سری بنو بڑ بڑ دل صبر و تاب کوتاه کرن پیام برها کرتم توش لک چار والا ایتا دیدن ایتا دیدن سری بڑی بڑی برها کرتم توش لک چار والا ایتا دیدن ایتا دیدن والا لچانی جسم بیمار والا ایتا دیدار دیتا دیدار چمه کریمت اتری کتیا وای میانی خدایا سچی گناهگار ازیت جماعت اسمدامید سچی دل ازیت جماعت اسمدامید سچی پتر بیمید ازیت جماعت اسمدامید سچی لچگمید ازیت جماعت اسمدامید که از سانو بناو سچنا شیطان تمدشان اوی چی بنند بنچی چمه کریمت اتری کتیا مگر مور هاتو تب دوری لالون نهار والا ایتا دیدن ایتا دیدن مور هاتو تب دوری لالون نهار والا ایتا دیدن ایتا دیدن والا لچانی
valol praran Shani baretal chosinite zahar valo itadidan itadidar valo Shani baretal chosinite zahar valo itadidan itadidar valo lole chane chusbabe mar valo itadidan itadidar ay karimat dimadan kardai